بسم أبن ولدن منفس قدسن حد أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين إجابير أب أبونا إجابير ولد تسفانا إجابير منفس قدس قداسينا سلزخونه نمسقنو قدامين باب كاب تنبيت إرمياس كاب معرف 17 كاب فقدي حمشته هاناتي مسلاتات إجابير كمزي بلالو أبسب زوكل أوه ومنتقو أمدراوي سب زغبر بلبو خباي كاب إجابير زرحق سب رقوم إيو نسو خمت أبرخا زلو نقوص قطقوات كمت أمدر أسأمي أمدر بدا أبتحده يقوى زي نبرو مدرج أو زباقول سناي نگر كتو زي رئي تغلي إيو اتأباي أبي إجابير زوكل أوه تسبيتو قا أباي أبي إجابير زغبر جنا سب جنا بروخ إيو نسو خمت أبتقام ماي ستتغلت نبربا أبيلا سورة زسفحفحت وعي انت مسأة زي تفرح قطلاخا لميعو زنبر أم إيو نسو خمتا بزبن دركي زي تجنق أم مفرايون كاب مفرايون زي تقوارץ أم إيو لبود سب كاب حمامو خحوي زي خيل أزي حسومن تنكولنيان إيو من كخرد أو يخيل أنا جزي أبهر لنفس وكف ككم مقدو لنفس وكف ككم قبرو كم فرا قبرو من تخوبو نلبز مرمر نحاسب ود سبكا زفلت أملاخ إيه كاب مزمور حده حقنيا بسئنا مغر خفات سبات زي سمع بمقد حت آنكا زي خيد أبا أخيبا ملاقز تدما زي سنبر وقادان حق إجابير بمئزاز حقوس نتي حقوون ليتن معلتن زستنتنو سب بروخ إيو نسو خمتا بوانو فرياتهب قصلا زي نكس أوسن وحزما يستتغلت أم إيو زغبرو خلون يسلطو بتون كفاء السبات كم تنفاس زبتنو بغبغ إيوم انبر كمزي آيكونون نخفاء السبات إجابير كخوننهم إيو حتى أنونا محبر صادقان آيكوغومون إيوم كما إجابير نصادقان يمرحمن يحلو من إيو كفاء السبات قنا خطفو إيوم نايلو مونجيل كوانجيل لوكاس كمعرف 16 كافغدي 19 الازرن هفتام سبعين قيح قميسن قچن بفتان زغدن كل معلتها ان اغايص زحغوس هفتام سبعين نبره حدا بقسلي استورسه اباف دغيو زنبرو الازر زسمو سبعين نبره كافتما ادي تهفتام زودق رفراف كصقب دما حرر يبل نبره أغلباتنا مصوخا قسلو يلحسو نبرو اتدخاموته ملاختي نبحق في أبراهام وصدوه اتهفتام كاموته تقبرون أفسيول أفسقاي كوينو عينو قواحن تقبله كابرحق نا أبراهامن نا لازارن أبحق فورعايو صويعوخا وأبو يا أبراهام بزي بحال زي إساقا اللخو أمو رح علي بجافة أبوعو أب مايت أميعو لساني كزحللي نالا زار سددلي ولا أبراهام قنا ودي نسخاس بهيوتكا تدلاخا خمس تقبلكا على زار دما خمو مكرا خمس أقابا ذكر هجقنا نسو أبزيس أنا نعلو نسخا دما تساقا اللوخا مسنا يزغلو دما أتم كابزي نابقاتكم كحالفو زلاليو من انتي محلاف كيخولو كومون أو زلوون نابانا خيساغورس أمونغونان أمونغوهمن عبيقاق تغيروا ألو بولا شعنسو وأبوي مبارسي حمشت أحوات ألوني مونساتهم نبزا سفرا سغايزي آخي مسو كمسكرلهم نالأزار نبيت أبوي كتصدو لمنكا ألو غبالي أبراهام دما حق موسين مسحفت نبياتن ألوهم ناثاتهم يسمعوا بولا نسغا يكونن وأبوي أبراهام كموتات حدا انت قدم ايوم زنسحو بلا نسو دما حق موسين مصحفت نبياتن انت زي سمعس كموتات حدا انت تنسؤون كتو اي امنون ايوم بولو ازي بسرات وانجيل قويتانا ايو بحق فقرات حواتين حتين زناي لومي وانجيل بتي
ኣብ ዓይን ልቦናና ኣብ ዓይን ኣእምሮና ክንስእሎ ንኽእል ብኸምኡ ገይሩ ይነግረና ሓደ ሃብታም ቀሚስ ቅጭን ብፍታን ዝኽደን ኩሉ መዓልቲ ኸ እናጋየፀ ዝሕጎስ ሃብታም ሰብኣይ ነበረ ሽሙ ግን ኣይነግርን እቲ ወንጌል ዘገርም እዩ እቲ ድኻ ስም ኣለዎ በቲ ስሙ ከዓ ይዝከር ኣሎ እዚ ሃብታም ግን ኣብ ዓለም ብምንታይ ኢና ስም ንገብር ብጥሪትን ንብረትን ክብረትን ሽመትን ካብዚኣቶም ጥሪት ንብረት ክብረት ሽመት እንተለና ስም ይወሃበና ሰብ ብዛዕባና ይዛረብ ኮታ መጽሓፍቲ ታሪኽ እውን ነቲ ሽምና ይጽሓፍ ኣብ መንግስቲ ኣምላኽ ከምኡ ይኮነን ፍቁራት ኣሕዋተይን ሓተይ ንሱ በሽሙ ኣብዚ መን ምዃኑ ኣይንፈልጥን እቲ ሽሙ ተገሊጹ ዘሎ እቲ ድኻ እዩ እቲ ውፁዕ እዩ ኣልኣዛር ሽሙ ኣልኣዛር ስሙ ሰብኣይ ከዓ ነበረ ረኣይዎ እቲ ድኽነት ረኣይዎ ካብቲ መኣዲ እቲ ሃብታም ዝወድቕ ርፍራፍ ክጸግብ ድማ ሃረር ይብል ነበረ ኣኽላባት እናመፁ ከዓ ቆስሉ ይልሕሱ ነበሩ ብዓይንኹም ሰኣልዎ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እዚ ብሓቂ ውፁዕ እዩ እዚ ቁሱል እዩ ቁሱል ህዝቢ ቁሱል ሰብ ከዓ ንዚ ክንዝክር ከመይ ቁሱል ማሕበረሰብ ከመይ ቁስሊ ናይቲ ድሕነት ብኢየሱስ እንብሎ ናይ ኩለንትናና ናይቲ ሰብ ተባዕታይን ኣንስታይን ሰብ ድሕነትን ሕውየትን ናይ ማሕበረሰብ ከዓ ብምሉእ ኩለንተናዊ እዩ መድሓኒ ዓለም ንብሎ ብኡ እዩ ናተይ ናትካ ናትኪ ጥራይ ኣይኮነን ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ናትና እውን ናይ ነፍስና ጥራይ ኣይኮነን ናይ ምታዳ ኩለንትናና እዩ ሕውየት እንት ድሕነትን ስለዚ ድሕሪ ብሓቂ ኣኽላባት እናመፁ ከዓ ቁስሉ ይልሕሱ ነበሩ እቲ ድኻ ሞተ እቲ ሃብታም እውን ሞተ እቲ ድኻ ምስ ሞተ ናብ ሕቑፊ ኣብርሃም ከደ በዚ ምክንያት ኣብ ሕቑፊ ኣብርሃም ይስሐቅ ያዕቆብ ይዕርፉ ንብሎም ነቶም ቀዲሞምና ዝኸዱ ኣሕዋትናን ሓትናን ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣልኣዛር ኣብ ሕቑፉ ኮይኑ ሕጎስ እዩ ዘሎ ባህታ ናይ መንግስተ ሰማይ ዳሕራይት ሓደ ኣብርሃም ከዓ ይሳቀ ነበረ ንሱ ከዓ ይሳቀ ነበረ ኣብ ስቃይ ኮይኑ ከዓ ቋሕ እንተበለ ኣብ ርሑቕ ንኣብርሃም ምን ኣልኣዛር ናብ ሕቑፉ ረኣየ ኣብርሃም ኣቦና ኣብርሃም እቲ ናይ እምነት ኣቦና ባህልሃል ተሓዊ ይሳቀ ኣለኹ ይብል እሞ ራሕራሓለይ ብጫፍ ኣጻብዑ ኣብ ማይ ጠሚዑ ልሳነይ ከዝሕለለይ ንኣልኣዛር ስለደለይ ስለዚ ሃብታም ስሙስ ነቲ ድኻስ ይፈልጦ እዩ ስለደለይ ይበሎ ኣብርሃም ግና ወደይ ንስኻስ ብሂወትካ ተድላኻ ሓጎስካ ማለት ቤት ናይ ቀደም ትግርኛ ሓጎስካ ፍሳኻ ትናትካ ኬፍ ብምሉእ ዝተቐበልካ ኣልኣዛር ግን ከምኡ መከራ ከም ዝጸገበ ዘክር ሕጂ ግና ንሱ ኣብዚ ይጸናንዕ ኣሎ ንስኻ ድማ ትሳቀ ኣለኻ መወዳእታ ናይ የጸብቐልና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን መጀመርያ እንተሓስመና ሓይሽ መወዳእታና ከጸብቐልና ንሱ እዩ ብሓቂ እዚ እቲ ወንጌል እምበኣርከስ ብዛዕባ ንስሓ ይኾን ሽዑ ተስተንከፈኒ እምበኣርኩም እንተ ደኣ ኮይኑ በእጃኻ እምበኣር ነቶም ኣሕዋተይ ስለደሎም ይብል እቶም ኣሕዋተይ 5 ኣሕዋት ኣለውን እሞ ናብዚ ከምዚ ናተይ ከይሳቀዩ ከይመፁ ሓሊሎም ማለት እዩ ሃብታም በእጃኻ ንዖም ስለደለይ ክብሎ ከሎ ንሰምዕ ኣብ መንጎናን ኣብ መንጎኹምን ዓብይ ጋግ ተገይርዎ ኣሎ እሞ ክንሰድድ ኣይንኽእልን ንስኹም ክትመፁና ንሕና ክንመፃኩም ኣይንኽእልን ብሎ ሓቂ እቲ ዓብይ ሰንታ እዩ እቲ ኣነጋግራ ሽዑ ንሱ ኣቦይ እምበኣርሲ 5 ኣሕዋት ኣለውን ንሳቶም ናብዛ ስፍራ እዚኣ ከይመፁ ናብዛ ሸኦል እዚኣ ከይመፁ ናብዚ እሳት እዚ ከይመፁ ክምስክረሎም ንኣልኣዛር ስለዶና ቤት ኣቦይ ሕጂ እውን ኣልኣዛር ክእዘዞ ይፅበሎ ንስኹም ኣይኸውንን እዩ ሕጊ ሙሴን መፅሓፍትን ኣለዉ ሕጊ ሙሴ እቲ ብሉይ ኪዳን ብምሉእ እዩ እንደገና ከዓ እቲ ነቢያት ከዓ እቶም ቦትሩ መፂኦም ዝገንሑና እዮም ተነስሑ ናበሉ ልብኹም እንደ ግዳይ ቅደዱ ክዳውንትኹም ካብ ትቐዱ ሓመኽሽቲ ካብቲ ርእስኹም ካብ ትመልእዎ ካብ ትገብሩ ናይ ልቢ ሕዳሴ ናይ ልቢ ትንሣኤ ናይ ልቢ ሕውየት ዘይትገብሩ ዝብሉና እዮም እቶም ነቢያት ከዓ ንሶም ንዖም ዘይሰምዑ ብሎ ከሙታት ትንስኡ ሓደ እንተመፆም ሲሰምዑ ኮኑ እዮም ብሎ ንሱ ኣይኮነን ኣቦይ ኣብርሃም ከሙታት ሓደ እንተኸዶም ይሰምዑ ኮኑ እዮም ንሱ ድማ ሕጊ ሙሴን መጻሕፍትን ነቢያትን እንተዘይሰምዑስ ከሙታት ሓደ እንተተንስአውን ከቶ ኣይኣምኑን እዮም ስለዚ ንሱ እዩ ካልእ መዋፅኦ የብሉን ስለዚ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ወንጌል ሎሚ ነቲ ቃል ኣምላኽ ነቲ ህያው ቃል ብሉይ ኪዳን ሓድሽ ኪዳን እሞኻ መዓልታዊ ናብ ቤተክርስትያን ሰሪዓትልና ከምዚ እጂ ነንብበልኩም ዘለና ከተንብበልና እንከላ ብሓባር ክንጓዓዝ ከለና ብሓባር ነንብቦ ነሎም መዓልቲ ንባብ እዚ ንኹላትና ማለት እዩ ስለዚ ተነስሑ እመኑ እቲ ነቢያት ዝበሉና
كنسمعهم كنأمنهم فقرات حواتين حتين مقدنا خنكير انتحتني دعريتين كنكيتسين إحنا نرأسنا خنقصل أبتقانا نزلو سبات خنقصلهم حواتنا نحتنان أبرحق زلوهم خنقصلهم تداسين إحنا فقرات حواتين حتين لومي إذي بنسحق نملاسي نابي نابي تابونا خنملس نابي ناب لبنا خنملس كم تستوفوا ودي ناب لبو تملسو يبل شعو ناب لبو تملسو انجيرا زترفو ما قلقلت أبوي كندي يوم أنا قنا بزبط إميت موت هاللقو ناب لبو تملسي تنسيو قابل شعو تنسيو دما ناب بيت أبوي خيد هاللقو يبل سلازي كنسحا مالت ناب لبخا مملاس حدي تحرك أن ناب بيت أبوخا مملاس إيو نبيت أبوخا أبوخي أبوي فقرات حواتين حاتين أبوتنا نقولاتنا بعلم زلنا فقرات حواتين حاتين نزيز وعنا كما يتلبس بحسوم إيو أملاخ تزي كويو منك حويو يخيل يبل نبي إرمياس كده قمولكم إيه لبسب كم تتقدم عين باب زنب بناء لبود سب كاب حمام خحو زي خيل أزي حسوم انتم كولنيان إيو ناتينات كانت كي لبي فقرات حواتين حاتين منك خرودو يخيل الحتت من كخرود أخيل أنا إجابير نفسه كف كم مقدو نفسه كف كم فرق جبرو من تخوبه نلبي زمرمر يبلنا تأملاق لبنا زمرمر أب لبنا زنبر إيو نحسا ود سبك أزفلت أملاق إيه من تزي فقرات حواتين حاتين لومي نب أملاق متينا و أملاق هو زل بيزي كعب عليك حويا يا خيل نزل بي حويو نزل بي بتقدس لبي يسوس عرفوا الله 10 دقائق نقوله 10 دقائق مشات صلوته هدأت لبي نبلو فقرات حواتين حتين طما مقدي سينودوس نايتسعة معلت زلقهم ازيو كما يتلبناك حوي اي خيلن املا هذه حوية صغير نيرسنا لبخن حوي اي خيلن بزيو قدس أغسطينوس لباتنا أبغى ساعد عرفتي بلنن أبي بتقدس لبقى بتلب أملاخ تقدس لبي يسوس ساعد عرفها لباتنا أبغى ساعد حاوية بأخاخ ساعد حاوية بلبخاخ ساعد حاوية حويتي بلنن كتنساون أي خلان لباتنا أبغى تزي كوينو بلبخان تزي كوينو سلزي زي فقرات حواتين حتى نبل بخام مملاس نبيت أبخام مملاس يتنسح زي فقرات حواتين حتين زمن تقون لنا تسقازي إمو بنبل بنات ملسنا نحداسينا نفس وقفنا لباو حداسي تنساي تحرك أنا سدرا بيتراتنا لباوين تنساين حداسين ناي محبر سبنا قانا قصول هزبي قصول محبر سب ناتون حداسين تنساين من تقون لنا حبيرنا نسألي أوغويتا ناي سلام كام السارح يقبرنا سألي أبزلو فقري بدل أبزلو محرد ترطر أبزلو أمنات تسفى أبزيبولو تسفى سلمات أبزلو برهان حزن أبزلو بهتا قفعي أبزلو فتحي ما سرتي أبزلو فتحات كم نزر قبرنا أمين سبحاتنا بنولدن منفس قدسين يقون تنتخم زنبري حجن وطرون نزل عالم آلمن أمين